अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। आज हम पढ़ेंगे सूरतुल आले इमरान। सूरतुल आले इमरान मदनी सूरत है। इसकी 200 आयात और 20 रुकू हैं। आज हम पढ़ेंगे सूरतुल आले इमरान का तीसरा रुकू। चले आज का सबक शुरू करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्नल्लज़ीना यकफुरून बिआयातिल्लाहि व यक़तुलूनन नबिय्यीन बिग़ैर हक़ ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة وما لهم من ناصرين ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يدعون إلى كتاب الله ليحكم بينهم ثم يتولى فريق منهم وهم معرضون ذلك بأنهم قالوا لن تمسنا النار إلا أياما معدودات وغرهم في دينهم ما كانوا يفترون فكيف إذا جمعناهم ليوم لا ريب فيه ووفيت كل نفس ما كسبت وهم لا يظلمون قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء
من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين ومن يفعل ذلك فليس من الله في شيء إلا أن تتقوا منهم تقاته ويحذركم الله نفسه وإلى الله المصير قل إن تخفوا ما في صدوركم أو تبدوه يعلمه الله ويعلم ما في السماوات وما في الأرض والله على كل شيء قدير يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا ويحذركم الله نفسه والله رؤوف بالعباد प्लीज कोई गलती हो तो माफ़ कीजिएगा। आज मेरी तबीयत ठीक नहीं है तो आप कुरान पाक तो हम नहीं छोड़ सकते ना, तबीयत भी ख़राब हो तो इसलिए भी कुरान पाक तो हमें पढ़ना चाहिए। तबीयत भी ख़राब हो तो इसलिए भी मुझे आज बुखार था, इसलिए भी मैंने ऐसे पढ़ा है। मेरे पास पढ़ा नहीं जा रहा था, तो प्लीज़ आप भी कुरान पाक रोज़ पढ़ें। तबीयत भी ख़राब हो फिर भी पढ़ें।